جالها انا دي البلاد، وما نقعدش ساكت وما نقعدش دال، وماذا بكم ديروا لنا حل باسرع وقت. راها رب السخانه، واللي كانت عقليته خفيفة راه هبل، واللي كان مهبول راه خلاص ناك راه مات. ديروا ربنا حل. وما هذيك تاع لا نقدر في ال live ما نقدر لا زبي، وما كانش رب القدرية. واللي بقى ينيكمو يتفرج يتفرج، واللي ما بقاش يتفرج يروح ينيكمو. الجزائر دي تاع زبي، ما هي تاع رب قدرية، ما هي تاع انسان عاقل لا والو، نتاع رب العنف يجيب منا وقاد يزب العنف. واللي بقى والرحيل الوالي ما بقيناش ربك، ارحل نيك بيك ما تجيناش الزبي. كي انت كي المسؤولين اللي تحتك روحوا طعطوا، ما درتوا زبنا والو. هايوا وهذه هي رب الرسالة نتاعي. كيما بقيتوا فهموا ربك كيما بقيتوا، وخلي ربنا مريحين في النخل سخانه، وحنا قاعدين في البسانات نعوموا. هاني جبت العود منا نغسل فيه ندوش فيه بك ما يدين الرب ما طاقتش سخانه. ما لا ديروا لنا حل باسرع وقت، وما كاين لا رب خوف الاول. والشباب ما تخافش، اصدم نصدموا نقلبوا رب هذه تاع الزب الجنوب، هذا اللي البترول فايت على ربنا احنا وقاعدين مريحين. إن عادين اماتكم نوضوا ربكم الا ما تفهموش، نوضوا نيكم اماتكم اهل الجنوب، نوض الزب يتحرك. 10,000 ربك ما تدخلهاش لبيك قرعه قزوز وقاعد راقدين عادين بيك الحلوف. نوضوا نيكم ماتكم، ديروا كيما بقيتوا ديروا كيما نيكولا باباها الحلوف، نقلبوا ربها نيكولا باباها نيك الزبي. ماني حابس انا، يا كان نعرف روحي نستشهد في رب البلاد هذه. ما عطاوني لا زب حقي، ما عطاوني تحية، ما عطاوني دار، ما عطاوني عمل، ما عطاوني زبي التحية. وكاين ناس كثر مني الزبي، مالي 40 سنة ما عنده والو. واللي متقادر هو اخوه اللي يدير رب الكتمان في ال live ده. راني نطيح ياسر، واللي عجبو الحال عجبو، واللي ما عجبوش ينيكمو ثاني، ما يخزرش الزبي كل وما استعرف بالطاعة. انا نقول لكم، انا كان يجيني رسول الله في المنام يقول لي ما ديرش رب اللايفات، ندير رب اللايفات ونطيح ونيكم ماتكم. تجاهلوا اللي ما يجهلش اولاد القحاب، كي الوالي كي زب، وانت الزب الوالي انت، وانتم اللي راكم شادين رب الشغل عماد جعفري والجماعة نتاع زبي هذه اللي راها قاعدة تنيك في الشباب نيك الزب في حيدر. ربك انا على بالي، انا راه عندي صحابي في 48 ولاية ينوضوا يا الزبي على جال، ينوضوا يديروا مسيره على جال ينوضوا يديروا الحراك. اللي راهم ينوضوا الشباب اللي راه دير في الحراك في الجزائر، كل راها تهز فيهم الطيارة وتجيب فيهم هنا الحسيم سعود يدخلوا فيها الفور وناس بيزب. وحنا يا ربك فايت علينا يا عط، والشعب يقول لك ربي رحمته، ينعدين امك لا ربي رحمته، ساكت على حقك انت شيطان اخرس. وانا صنفت اهل الجنوب وبالخصوص ناس ورقله، صنفتكم راني بشيطان يا ناس ورقله، راكم شياطين ساكتين على حقكم. تنيك فيكم السخانه والكليماتيزورات يطفوا وال électricité تروح بالربع سوايع وساكتين على حقكم. يا الزب يا تبون اخزر ربنا انت، واش بربك انت تاني؟ اخزر رب الجنوب الزبي، والله نحو ربنا كاع ضموا ربنا، احنا ترك كاع نروحوا نعيشوا فيها. وراني نطالب بمنظمة الإنسان، بالمنظمات الدولية لحقوق الإنسان. يا خويا تجي ربنا من الأمريكان تشوف حال الجنوب، تجي ربنا من إسرائيل. أنا باقي زب إسرائيلي يشد ربها هنا وما يشدهاش عربي عطاي، ما يعطيناش حقنا. يجي ربي قاوري انا نصع ربي ونتحيلو ونخدم ربه كيما تقول الشريعة، وما يشدنيش عربي نايك زبي. انا في الجنوب داير ربي انا نعس لبيكيات في الجنوب، داير ربنا نعسو لك الجنوب. حنا الزبي رانا حنا وكان درك تنوض رب الحرب من ليبيا، حنا الاولين اللي نتناكو. انت عطاي راك في حيدره مريح الزبي، ما لا غزروا ربنا نيكماتكم ينعدين باباكم الحلوف. هذا شباب راه تناك من راسو، هذه هي. وانتم يا les hommes نيك رب المشاركة، دير الزبي partager، ما تخافش يا ربك، فكم من رب الدل والخوف تاع زبي ده. ياك رانا عرب ربك، حنا رانا عرب قحاح الزب العروبة ربك والشهامه، ما كان زب الخوف ده كل ونيكم مو الخوف. انا نوجه رب روحي لكل حيه، زبي يقصوا ربي على زوج وما يخلوش ربي في الفقر والميزيريه وفي رب التهميش. شباب الزب اليوم دخل ليريكا والشرابه ربك، راه نعرفوا ربها بالواحد الواحد، راه كاع بساطة الزبي على رب ليريكا والاخر مخلي الرب مباصيين كل تناكو ب 10 و11 الزبي، خاطر كي يدخل دار ما يلقى والو يا ربك. électricité ما عندوش، الماء ما عندوش الزبي، على راكم تنيكو في رب شبابنا منا. ما لا خزروني كماتكم المسائل تاع الزبي وين عط زماتكم حتى اليوم القيامة اولاد القحاب. وبارطاجوا les hommes، والسلام عليكم ونيكم ماتكم. وتحيا زب اسرائيل وتحيا الامريكان. انا كان يجي الزب امريكاني هنا ويعطي ربي حقي خير منكم انتم اولاد القحاب. والسلام عليكم، وماذا بكم تعطوا ربي حقي في اسرع وقت.